امام بھی ہاں وقت دا میں شائع کو چھا کو حکم دینا بھائی مزر دیواریں حل ونجے نے تازہ دار ہیں میں شائع کو حکم دینا اے ہٹ ویسی تو دھی دی قبر تے آ ہو سکتا ہے تیری دھی نال آج آخری ملاقات ہو میری سین کو سہارا ملا سہارا دے کے ماں دی قبر تے بہن دی قبر تے گھنایا ماں آئی دھی دی قبر تے بابا وین کرنا ہکو خاموشی تھوڑی دھی دی قبر تے میری سین آئیے بیٹھی نہیں بھائی مظہر سم گئی ہے ایویں سوتی ہے بھائی جان جی میں چھوٹی اولاد نال ماما سم وینی ہیں سم گئی تے ایک وین کیتس ماتم دا حق ادا کرو تو وین کر چھوڑا ماں وین کہرا کیتے روکے آدھی ہے اٹھ مل ماسو ماما کن او یسر بے میں دی بھائیا ناراض تو نتھی میں تے کون چھڑے دی بھائی مرحبا مرحبا نوکر بابا لکھواری میں لکھواری آکھاں جنہ دی چھوٹی اولاد رو رو کے آدھے اٹھ مل ماسو ماما کو او یسر بے میں دی بھائیا او ناراض تو لتھی جی بابا نو کرام اللہ گواہ ماد وین سنس قبر حل گئی آواز ای اما سجاد وطن دے پیا وین دے باکر موجود ہے ون کے واس بوزی آواز ای اما میں گڑزا تو جو وطن دے پی وین دی ہے اصغر دے میرے بغیر تری وطن دے گیری شہ بچ گئی ہے آواز ای اما سوما وطن ونیا دے کنونیا اما میری قبر دے ٹک بو بی بی آدھی اما سوما میری مجبوری اما میری قبر دو ودی کیری مجبوری ای رونی ہے ماتم کی دیس رو رو کے آدھی ہے تائیں سمنے بچڑی چھاتے میرا دھوکا دینا لپیارے او تیرے زخمی پیو دا حیولا شاڑ تا دھوکا سونا گھر چھوڑی ماتم بس آخری بین سجاد ماں دے کھولویں اما مویا نال کوئی نہیں مرویں دا چھوڑ دھی دی گبر ہاتھ بن گیا دیا سجاد تو آدھے نال میرے رشتے مونگ گئے اما دا زاروں دی کیوں ہے ماتم پیوکل پیوکل کریں دیئے رنیا میری سیند رو کیا دیا سجاد میں نہ رو آتے کون روئے آواز ای اما میں کودہ سارنی اترو رو کے آدھے تو آدھے پاک گھر دے وچنو یا اولادہ میں کودھائی مرحبا نوکرہ لکھواری جی بابا نوکرہ لکھواری اکھا رو رو کے آدھے تو آدھے پاک گھر دے وچنو دھولی چاہیے سا رنیے درو کیا دیا سجاد میری غربت دیکھا او میں خالی دھولی ای امیں میں خالی ویدی مرحبا نوکرہ لکھواریا کا او میں خالی دھولی ای امیں رومن اللہ جی بابا نوکران اے نہیں اگلا وین سن اللہ گواہ جنہ گل کی دیئے میرے امام سہارا دیتے اجا چند
قدمہ دے گئی ہاتھ بن گیا دیا سجاد ایک دفعہ میں گدھی دی قبر دے وعد گل جولا اما دسا ہو کیڑا دکھئی جڑا ہون دے نیوی دسا رو رو کیا دیا سجاد بھیڑ دی قبر دے گھن جول میں دکھ پوچھ دیا دھی دی قبر دیا یہ دے قبر دے جھان پئیے آدیا معصوم میں گدسا دو دفعہ بے دے سینے دے زب دیا آدیا بابے دا سینہ نو بھی آتا اکبر دے سینے دے سمدھی آوے رنیے دے رو رو کے آدھی پیو کالا سمدھی آوے اتنے دار کی وے آئی آئی او زخمی کنا وچا آئے بچڑی رات ہونا